السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ واجہ شاہ صاحب کا؟ ہمیشہ بس؟ ہاں، ہمیشہ، ہمیشہ۔ اسی طرح؟ پپک ہیں، چپس ہیں، یہ دوئیں چیتوس ہیں، رانی ہیں، ماشہیر ہیں، دو بوتل ہیں۔ یعنی 195 ہزار۔ 195؟ ہاں۔ ایشی کرا چیز بہا مکن۔ چی واسطہ؟ پچیا؟ بلے بھیا شرط ہے۔ چیا؟ پولا من دیاں۔ چیا بلے خیر ہے؟ چی تو حساب کنے واجہ؟ بس ما حساب کناں۔ چیا؟ تو منا پجا نہ آرگے؟ من ترا پجا نہ آرگا۔ تو کم شر فکر بکن۔ نہ، من ذہن نہ آرگے من۔ ترا یاد ہے یک شپے دو نفر کپتگا، موتر سرا چہ سر اونا۔ نیکشہر رایا تو برتا بیمارستانا۔ نیکشہر بیمارستانا۔ شپا۔ دو بچک اتاں۔ سر اونا۔ یاد ہے؟ ہاں، ہاں، ہاں۔ آ دو بچک اتاں۔ ہاں۔ آئی ءَ چہ یک بچکے من اتاں۔ یکے تو ئے؟ ہاں۔ ہاں، ہاں۔ تو مارا چست کو۔ ہاں، من یاد تو منی سر گے۔ یاد ات، یاد ات۔ منا چست کو، مطلب دی، متی چہرے، ما کم ہوشا اتاں بلے۔ ہاں، تو ہوشا ما کم ہوشا اتاں، پدا رندا بے ہوش بیتا، بلے متی چہرے دی۔ ہاں، ہاں، انی یاد ات، انی یاد ات، ہاں، واجہ۔ خدا شکر، سالم، سالم ہے تو واجہ۔ ہاں، ہمشی تو منا گندگ ہے، الحمدللہ۔ شکر اللہ، شکر۔ شکر اللہ۔ یار۔ اگاں ہما شپی شما نہ ات نا، گڑا مرچی من ہمدا نہ اتاں۔ واقعاً شمئے ما احسان مند باز۔ نہ، نہ بابا، اے ہبر نہ، احسان مند، اے ہبر نہ۔ مئے ہر کس ودا انچی چی واقعے کہ کپتگ، ما حتماً کمک کتگ، ما حتماً چست کتگ۔ اول اللہ، دوم شما بلے۔ نہ، بے شک اللہ، بے شک نہ، ماما، نہ، شما منا مدد کو، منا کمک کو، انی برات ہے، شما برات ہے، برات ترا معلوم ہے، منا چہ گیشتر آ بچک تئی انچو لوٹی دیدار بکن۔ ہاں، نی آ چون شر نہ، شکر نہ۔ شر نہ، الحمدللہ، اللہ سالم بکنات، اللہ سالم بکنات، اللہ شوق کنات، آمین، آمین۔ شما دوئیں انشاءاللہ اوکے بی۔ یعنی مئے دل باز وش بیت ترا دیت۔ ظاہر ہے، دل باز وش بیت، باز، باز وش بیت۔ سالم، سالم ہے۔ کہ ما شپی شما رو دیتگ کہ شما واسطہ چوشا کہ ما مثلاً پریشان بیتا۔ باز ہم ماشاءاللہ شکر، باز ہم مطلب دیت تو ما گل بیتا، واللہ باز گل بیتا۔ سک ما گل۔ واللہ سک گل۔ اے چیزاں من تئی حساب کناں۔ تو منی مہمان، منی ملک نزدیک ہیں۔ ترا معلوم ہے منی یار دوست سعودی مئے ملکاں ہیں۔ ہما سنگتاں بچک کورا تی آئی چون ہے؟ آ سک یعنی آ انچو لوٹی تی دیدار بکنت کہ ہما بچک کئیں، کجیں، کئے بیتا۔ بس اللہ مرچی ما شمارا ملائیں۔ خیر، نہ، نہ، یا بات نہیں۔ آ شکر نہ، شکر برابر۔ شکر، اللہ شمارا دوئینا شر کنات۔ ایتے چیزاں من حساب کناں تو منی مہمان ہے۔ بلے یک چیز دگہ ما لوٹن ترا بغل بکنیں۔ مشکل نہیں جان، ہچ مشکل۔ باز خوشحال، میں بھی دل خوشحال بیتا، باز ما خوشحال بیتا۔ تی نام کئے واجہ؟ نام واجہ عمران ہے۔ عمران۔ تئی واجہ نام کئے؟ منی نام علی۔ علی، ماشاءاللہ۔ او، میں ہما سنگت برات نام۔ سنگت نام منی سعید ہے۔ سعید، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ خیر سالم کتا شو۔ ہاں۔ ایشاں مان حساب کن۔ خیر مشکل۔ اے شمارے چی راستے نہیں منی برات، اے شمارے۔ میں گوشے متی شمارے، ہاں، شمارے جنے دا سب ٹھیک نا۔ تی شمارے بجان۔ ہاں، واجہ۔ ما باز خوشحال بیتا نہ، مشکل نہیں، مشکل نہیں۔ عمران۔ اے ما شمارے جا۔ ہاں۔ خیر، منا، ما دگہ ٹیم تی ما ملنا انشاءاللہ۔ ہاں۔ ما کمو کار پیش کرتا کار تو انشاءاللہ ما شما اب چی کنے، امان کنے، باز منی بھی دل باز واسطے۔ ما باز کہ چم ترا بگن آئیے ما حتماً انشاءاللہ تو منا دیدار کرانے کہ ما آئیے بیچارے۔ منا چی گیشتر واجہ پلاسٹک ہے، واجہ۔ پلاسٹک کے بدے براتا۔ باز میں دل وش بیت یار، ما خوشحال بیتا، باز ما خوشحال بیتا۔ میں بچکا بھی حتماً تو ہاں، نہ، ما وت ما کنے۔ نہ، ما مارا چین شرمندے کنگے۔ نہ، تو ما ترا دیتا، ما سک مرچی خوشحال ہاں، سک۔ برادر، دگہ پلاسٹک کے بدے اور داں۔ واجہ پلاسٹک دے منا۔ ترا چہ گیشتر منی دل وش بیت۔ تو باور کت نہ کن۔ واجہ دست دار مکن۔ واجہ ما دگہ باز تو رو گے؟ ما رواں دگہ جان، ما رواں۔ ہاں، رواں دگہ من۔ تو مہمان ہے، مرچی مہمان دے میں نا۔ ہاں۔ ترا معلوم ہے یا سعید چینچو دیدار کنگی تے؟ میں بابا سک کار است، انشاءاللہ دگہ وقت حتماً ماش ملے۔ ملے حتماً؟ ماش، حتماً، حتماً ما، یعنی باز بیاد کہ مرچی تو منی مہمان بیت۔ منی اصلاً ما ترا دید چی بوشاں ما ترا؟ سک ما خوشحال بیتاں جان۔ انشاءاللہ دگہ باز ٹائم خوشحال کار منا انشاءاللہ حتماً ملے، حتماً انشاءاللہ ملے۔ حتماً انشاءاللہ۔ انشاءاللہ ملے ما حتماً۔ وش۔ وش ہمراہ۔ وش۔ سلام دوستاں، براتاں، وش آتکے بہ کانال دیدگان فیلم۔ انشاءاللہ کہ ویڈیو کہ مارکو انشاءاللہ شمارا پسند بی۔ شمارا یک چیز بگوشاں، اے ویڈیو کہ مارکو بر اساس واقعیت و سیریس و جدی ہے۔ ما امیدواراں کہ شمارا اے کلیپ وش بی، وتی نظراں کامنٹاں بدے مارا۔ و دو ایشی کہ شما اگر مئے ویڈیوآں چارگے، مئے ویڈیوآں حتمی شما چارگے لائک بکنے، کامنٹ بکنے، بعد سبسکرائب بکنے یا ہما مشترک شدن۔ حتمنی اے کارا وتی ویڈیوآں چارگا بکنے، لائک بدنے، لائک بجنے۔ وتی ہمے ویڈیو کہ چارگا مئیگا یا ہر کسیگا لائک، کامنٹ بدے، چونکہ اے کسانی کہ ویڈیو اڈ کتا، اے بلوچ قوم ءَ، بلوچ راج ءَ ویڈیو آئی کہ اڈ کتا، اشاں زحمت کشتے ویڈیو واسطہ۔ انچو ما زحمت کشتے، درست زحمت کشتے ویڈیو واسطہ۔ مارا امید ہیں کہ اے لائک ءَ، کامنٹ ءَ بدے۔ اے لائک، کامنٹ و سبسکرائب مہم تر، سبسکرائب بکنے و زنگولہ ءَ، اے زنگولہ ءَ فعال کنے کہ شمئے واسطہ ویڈیو مئے بیاں، مئے واسطہ حمایت بیں، مارا دلگرمی دیں کہ ما وشتر ویڈیو اڈ بکنیں۔ پدا اے چیزاں ما بگوشاں، ما نکتے من نہ گو کہ آ کسانے کہ مئے مشترک و سبسکرائب کتا، آ کہ نہ، بلے آ کسانے کہ مشترک و زنگولہ نہ جتا، حتمنی اے کارا بکناں۔ اے گپ بخصوص ہمشان واسطہ من گو کہ سبسکرائب و مشترک نہ کتا، حتمنی مارا حمایت کنے۔